بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین و صلاة و سلام علی خاتم النبیین. بزرگوار محترم ما جناب حضرت صاحب، رئیس صاحب محترم جرگه مشورتی افغانستان، اعضای محترم ادارهشان، معاون صاحبای ریاست جمهوری، بزرگای عزیز کشور، اعضای محترم لوی جرگه، خواهرها، برادرای عزیز، السلام علیکم. بسیار افتخار دارم که دوباره به ما فرصت دادین تا با شما در مورد قطعنامه‌تان هم اظهار تشکر کنم و هم سخن چندی کوتاه داشته باشم. متاسفانه که امروز صبح در جلال آباد انفجار شد و 2 تن از هموطنان ما شهید شدند، تعداد هم زخمی شدند و همهشان جنت برین و برای فامیل هاشان تسلیت و صبر و حوصله میخوام. خدا باشش. خب، ما بزرگای عزیز در بیانیه افتتاحیم به شما معززین کشور عرض کردم که مردم افغانستان با جهان دوستی میخواهند، که ما در دوستی با جهان ترقی خود میبینیم و در استقلالیت عزت خود میبینیم. و عرض کردیم که برای امضای قرارداد امنیتی بین افغانستان و امریکا، اگر جرگه موافقت کرد و ولسی جرگه تصویب کرد، مراحل تطبیق در نظر بگیریم. مراحل تطبیق برای ایجاد امن و صلح در افغانستان و برگزاری انتخابات شفاف. خوشحال هستم که شما بزرگان عزیز مسئله امنیت و صلح را در قراردادتان در نظر گرفتید. ولی اما صلح چی وقت و امنیت چی وقت؟ امنیت امروز بعد از فیصله شما، یا امنیت 10 سال یا 15 سال بعد؟ امنیت امروز. به این معنا که سر از امروز که جرگه افغانستان به امریکا اظهار دوستی کرد، سپردن پایگاه به امریکا کار مفت و آسان و از لحاظ عاطفی و از لحاظ عقلی برای ما نبوده که به کشور خارجی پایگاه بدیم. بسیار سر ما سخت تمام میشه. به خدا و راستی اگه غیرت ما قبول کنیم. ولی مجبوریت داریم از دست حالات 30 سال پیش ما و از دسیسه های خارجی از هر گونه‌ایش. پس زمانی که ما اینها را پایگاه میتیم به خاک ما، امنیت ما شرط اول ماست و از امروز است. به این معنا که امریکا سر از این لحظه دیگه در خانه های ما عملیات کردن میتونه. سر از این لحظه دیگه در خانه مردم افغانستان نه شب و نه روز بر عملیات رفته میتونه. امین منظورتان هست یا نه؟ روزی که جرگه ششته بود، شبش در نرگرهار در پتیکوت امریکایی رفتن 2 نفر از هموطنان ما را کشتن. فقط 4 روز پیش.
آیا فردا هم باز امریکا تا خانه ما بیاره مردم بکشه؟ آیا اجازه میتیم؟ نمیتیم. پس حملات امریکا بر خانه های ما خلاص شد. و اگر یک بار دیگر رفته بودی قرارداد نمیشه. سفیرشان شیشته میشنوه یک بار دیگه به خانه ما رفته بود برای عملیات نظامی، قرارداد نیست. یک بار دیگه رفته بود به خانه ما برای عملیات، قرارداد نیست. قرار در پایگاه خود بسید. غوش را تو ونسی که طالب دی که تروریست دی موش پویژه دوی پویژه دیگه پا موش کار نلیر امریکا موش دوی سر پویژه. میره بوریک اجازه بده. پس سر از امروز عملیات نظامی امریکا، تلاشی امریکا، خانه‌پالی امریکا، راهگیری امریکا در سر سرک راه ما بند است و مردم ما آزاد در کشور خود شدن. دوهم سوال تر دوهم دمخه رحیمی صاحب بیار راپورای امریکی را. بزرگای عزیز، وطن ما سالها ناامن بود و امسال فقط یک ماه پیش از دایر شدن این جرگه افغانستان سراسر کشت و خون بود. صدها جوان امنیتی ما، عسکر ما، مردم ما و صدها زیادتر به نام طالب دی خاک کشته شد. راپور می آمد که قدر کشته داریم، 40 نفر کشته داریم، 50 نفر کشته داریم، 20 نفر عسکر، 15 نفر مردم ملکی، 40 نفر طالب، 50 نفر طالب. اینا همه مردم افغانستان بودن. از روزی که جرگه را گرفتیم و وعده کردیم به امریکا که جرگه براتان قرارداد میته، این راپورای امنیتی 14 روز است. هر روز برای راپور امنیتی می از ارگانهای امنیتی که مسئولینشان اینجا تشریف دارند. در این 2 هفته تلفات ملکی ما و از امنیتی ما و عسکر ما و پلیس ما فضل خدا اقا کم شده که 1 نفر، 2 نفر، 3 نفر، 4 نفر. دیروز از وزیر داخله پرسان که راپور نامده بود که وزیر داخله امروز راپور نامده، تلفات داریم نداریم از مردم ما و از پلیس عسکر امنیت ما. گفت صاحب 1 نفر پلیس تلفات داریم، 1 نفر. او را خدا کم کنه. پس میخواهیم که بعد از این قرارداد هم امنیت ما امت باشه، پس خراب نشود. گپ مرا فهمیدین؟ پس خراب نشود. این قرارداد به میاد که امنیت وطن ما جور باشه. صلح افغانستان، من خدمت شما عرض کردم در افتتاحیه که صلح افغانستان در قدم اول به دست امریکا، در قدم دوم به دست پاکستان است. و این ثابت است پیش من، مطلق ثابت است پیش من. یک عالم دلایل دارم، یک عالم دلیل اثبات دارم.
همکارای حکومتی ما، معاون صاحبا و همکارای حکومتی با ما دی میدانن، بحثم کردیم، به تفسیرش نمیرم، وقت میگیره، باعث آزردگی دوستای که ما کچان متحد میشیم، باعث آزردگیشان میشه. اسناد پیشم است. نه، ما در مورد صلح گپ بزنیم. خور شما ایران و پاکستان و بازپسان چارهش میکنیم، فعلا چاره امریکا رو بکنیم. برای افتتاح دفتر قطر برای طالبان که ما مخالف بودیم، دولت افغانستان ما مخالف بودیم، چون شک داشتیم از اول که دفتر هدف دیگه داره، که دفتر برعزیز که یک جمهوری اسلامی افغانستان باشه و در اینجا باید یک امارت اسلامی افغانستان جور کنه. ما یک شمی خواهیم چه ایش باشه چه سر ما فرق نداره، مقصد یک افغانستان باشه و یک حکومت داشته باشه. بحث کردیم یک سال کامل با امریکا. روزی که دفتر قطر باز می شد، یک روز پیشش یک چندین روز پیشش با دولت امریکا صحبت کردیم که برای ما یک خط اطمینانی بیایه که دفتر قطر یک دولت علایده به افغانستان نمیشه و یک سفارت یک دولت علایده به افغانستان نمیشه. اونا مهربانی کردن برای ما خط ران کردن و چیزهایی را که ما در خط از اینها خواسته بودیم او را برای ما نوشتن. با او قسمت چه برتان میخوام با امضای رئیس جمهور محترم امریکا با من نوشتم که ما به همراه حکومت افغانستان کاملا هم‌عقیده هستیم که دفتری که در قطر برای طالبان باز میشه صرف به هدف مذاکره با شورای عالی صلح افغانستان بوده و در مورد همین اصل با دولت قطر به تماس هستیم و ضمانت‌های میگیریم تا اصولی را که ما و شما با هم وضع کردیم و افغانستان خواهش کرده تطبیق شد. به این معنا که این دفتر نه سفارت است، نه امارت است، نه حکومت است و نه حاکمیت. ولی دیدیم که در افتتاحش در دیگر بیرق امارت اسلامی را بلند کردن و لوحه امارت اسلامی را زدن. اگر این سند پیش ما نمی بود ما باخته بودیم. اگر این سند پیش ما نمی بود ما باخته بودیم، چون این سند قبل گرفته بودیم. ما اعلان کردیم که قبول نداریم. هرچی اینا کوشش کردن که یک دو روز معطل کنین، ما پس میگفتیم نه خیر، پس کن. و در جریانی که به این دفتر مذاکره میکردیم بارها مستقیم و غیر مستقیم برای ما از جانب مختلف خارجی پیشنهاد شد اگر شما برای طالبان یک گوشه افغانستان بسپارین، یک ولسوالی را یا یک دو ولسوالی را. ما گفتیم ابدا. خوش آمدن در حکومت مرکزی شریک شوند، وزیر شوند، رئیس جمهور شوند، رئیس شورا شوند، وکیل شوند، کلش بگیرن ولی گوشه شو داده نمیتون. کلش بگیرن ولی گوشش داده نمیتون. و با نماینده ها و اونایی که با برادرای ما طالب ها به تماس بودن تماس گرفتم. مولوی صاحب ضعیف خواستم پیش شد که ششتم. گفتم برادر اما تو آوازه شنیدیم، اما تو پیشنهادات مستقیم غیر مستقیم بر ما میشه، آیا بر شما ممت پیشنهادات شده یا نشده؟ گفت شده. گفتم شما چی میگین؟ گفت ما رد میکنیم. گفتم آفرین، اول بتی به طالبایتان به کلانایتان که فریب نخورن. پس اعلامیه دادن طالبا که ما فریب نمیخوریم، ما افغانستان واحد میخوایم و با او گپ خود باید استاد باشه. چرا؟ ما گفتم صلح میخوایم. صلح یک افغانستان واحد است و افغانستان واحد با همراه هر خارجی معامله کرده میتونه و داد و ستد میتونه. افغانستان که در خطر باشه از معاملاتش خطر برش میبره. لحاظا ما بسیار خوش شدیم که شما در اعلامیتان در قطرنامه‌تان اشاره به این کردیم که اول صلح بیاید. صلح شرط اصلی قرارداد ما با امریکاست.
و اینا با ما این صلح زیر کار میگیرن. من میدارم که اینا اگر صادقانه که واسطات شون این کار میشه. سوم، انتخابات. گپ هم کوتاه کردم در مورد صلح، گپ بسیار دارم ولی کوتاهش کردم. در مورد انتخابات د لوی جرګې تر دایرېدو 3 ورځې دمخه د لوی جرګې تر دایرېدو تاسې کابل ته راتګ شروع کړي وو او شنبې ورځ وه که یکشنبې ورځ وه زه او ملګري سپنتا صاحب، وزیر صاحب خارجه، خورم صاحب او نور ملګري د امریکې د سفیر صاحب سره او د امریکې د جنرال صاحب ډنفرد سره چې محترم کسان دي، موږ یې عزت کړو، د یو ستر ملت نمایندګان دي، د دوی سره په خبرو کې ناست او پر 3مه ماده سره جوړ نه شول چې هغه د دوی نظامي عملیات د افغانستان په کورو کې دوی ور موږ ته استثناء قایل سي که زموږ کوم څوک ونیول سي اختطاف سي نو بیا موږ سره جوړ نه شو. چې سره جوړ ونه شولو ما د امریکې سفیر ته وویل چې ستاسو څه عجله ده؟ ولې عجله لري چې دا قرارداد حتما زموږ سره امضا سي؟ ولې 15 میاشتې بعد منتظر کېږي؟ نن نوی حکومت راځي، هغه به 15 کاله عمر لري، د هغه سره ولې دا قرارداد امضا کوي؟ ولې نه دا انتظار نشي کولی؟ ما ولې نشي کولی؟ 15 میاشتې څه دي؟ 12 کاله دلته واس 15 میاشتې انسان نشي کولی؟ ولې نه، موږ خپل پروګرام لرو او د دې امکان شته چې د اول راوند تر انتخاباتو وروسته دوهم راوند 15-16 میاشتې وځنډېږي. ها دلته زه وارخطا شوم چې دوهم راوند ولې 15-16 میاشتې وروسته وځنډېږي. ذهن مې فورا ولاړی تیرو ریاست جمهوري انتخاباتو ته چې د هغه چم زموږ سره وشو. اول انتخابات مو وکړه، بدنامه یې کړه، رسوا یې کړه او معاملې را سره شروع کړې چې دا را سره ومنه یا دا را سره ومنه. لودین صاحب نه پېژني دلته ناست دي که نه، او نجیفي صاحب نه پېژنم چې ناست دي که نه. نن چې د امریکې خارجه وزیر صاحب دی جان کیری صاحب ډېر پوه سړی دی، ده راته وویل چې ته د دغه انتخاباتو تېر شه، دوهم راوند ته به ولاړ شو. ما ورسره ومنل چې دا انتخابات زموږ په درد بالا نه خوري د دې ملت چې د دې انتخاباتو په نتیجه کې زه هم سم د اول راوند ملت یې نه مني چې دا بدنامه شو، دوهم راوند ته د انتخاباتو ځو. لودین صاحب غږ باندې راباندې وکړي چې رئیس صاحب مې منه دوهم راوند نه کوي. ما نه کوي، هغه لاس پورته کوي. جان کیری صاحب چې حتما یې کوي قسم یې یاد کوي، خو دوهم راوند ونه شو. دوهم راوند د انتخاباتو ونه شو. هلته ما 2 کاله حکومت کړی و، یو سلسله مې درلوده، یو دولت مې درلوده، یو شناخت مې په افغانستان په جامعه کې درلودی، نو حالات ثابت پاتې شول. که بیا هم په آینده کې اول راوند د انتخاباتو وسي او دوهم راوند ونه سي او 15 میاشتې ماتله کې زه او زما معاون صاحبان به وخت په پوره سوی، مشروعیت په بالا د حکومت داری نه لرو، نوی رئیس جمهور به راغلی نه او افغانستان به بی حکومت پاتې. متوجه هستین که تمام؟ ما که گفتم انتخابات شفاف شوه از اون مجلس ما ترسیدم که اینو تو بر ما گفتم نکنه خدا را خواسته که متشا که راوند اول انتخابات ما صورت بگیره، 2 کاندید برن، باز معطل شده برو، هر 2 کاندید هم خود برنده بگوین و انتخابات ما نشد. پس ما از جامعه جهانی تعهد میخواهیم که قسمی که قانون اساسی افغانستان گفته با شدن راوند اول انتخابات، اگر در راوند اول انتخابات نتیجه نگرفتیم، رئیس جمهور تعیین نشد، 2 نفر برآمدن بیرون کمتر از 50% ولی اول بدن، طبق قسم قانون گفته در خلال مدت 2 هفته باید انتخابات دیگهش برگزار شود. چرا 5 ماه؟ چرا 4 ماه؟ ترتیبات بگیرن از میاره بکنن انتخابات. پس ما انتخابات خود با موقع میخواهیم و انتخابات دومش در ظرف 2 هفتهش میخواهیم تا راه معامله گیری بند شود. به این ترتیب خواهرها و برادرها عزیز، بزرگان عزیز، ما امروز پیام به امریکا دارم.
ما امروز پیامی به امریکا دارم. پیامی است که ملت افغانستان دوستی خود با شما ثابت کرد. امروز جرگه ما اعلان کرد که برتان پایگاه میدیم و اظهار دوستی کرد و با همراهتان قرارداد بست. مردم یک ولایت با بامیان گفتن برای ما هم بیارن. این علاقه‌مندی و دوستی را نشان میده. نیت نیک ملت افغانستان نشان میده. ما ملت غریب و بیچاره هستیم. سالها زیر پا شدیم. حوصله جنجال تا قیامت نداریم. آرزوی ما است که در نتیجه این قرارداد که ما با امریکا میدیم، امریکا و متحدین غربیش با ما صادق باشند و این قرارداد در صداقت تطبیق کنند. این پیام از طریق سفیرشان به ملت امریکا میده. نو د دې لپاره چې زموږ اطمینان حاصل شوی باید چې مراحل د تطبیق ولرو. ما تاسو ته په خپله افتتاحیه وینا کې وویل عزیزانو چې افغانستان همیشه جنګونه ګټلي دي خو سیاست یې بایللی دی. دلته ما ته موقع راکړي چې زه سیاست وکړم تر څو تضمین کړم د دې قرارداد نتیجه افغانستان ته په موته یې مور کوي چې اطمینان حاصل کړم چې وطن مو سم روان دی، ښه روان دی، په امن او سوله کې روان دی او ژر به د یو نوي رئیس جمهور او یو نوي حکومت خاوند شي. که دا وسوله ډېره ده، که سوله نه وي راغلې انتخابات هم خراب شي، مملکت مو ولاړ. او دا زموږ ستاسې وظیفه ده د دغه مجلس چې د افغانستان مخور سیاسیون پکې ناست دي چې د افغانستان ملت د هغه عاقبت څخه وساتو. بله، اگر جنگ ما بنا کرده باشیم ما آورده میتونیم صلح. اگر جنگ دیگه کس بنا کرده باشه ما نمیتونیم صلح آورده. جنگ ما بنا نکردیم. جنگ ما بنا نکردیم. خور ما شوروی حمله کردیم یا شوروی سر ما حمله کرد. اونو یک کس آورده خو اینجا یک کس پیدا میکنه که بیاره باز. لحاظا باید نبیارن. پس بزرگای عزیز، امنیت غواړو، سوله غواړو او ښه انتخابات غواړو. تاسو ما څخه غوښتي چې امضا په یوه میاشت کې ورسره وکړم. آیا دا سوله په یوه میاشت کې راتلی شي؟ امضا به وکړم، سوله به نه راغلې، بیا ملامت زه یم که څوک دي د افغانستان و تاریخ ته؟ ملامت څوک دي د افغانستان و تاریخ ته که ما امضا وکړه او سوله رانغله؟ جواب راکړئ. ملامت څوک دي؟ زه به نن دا امضا کړم او سبا به سوله راغلی نه وي، وطن به در بدر وي، دی به په خپل پایګاه کې قرار ناست وي او موږ به ټک ټک یو. نو ضمانتونه غواړو. راځم بلې موضوع ته. بالکل درست است. بازپرسان سوال خواست پیشن. اجازه بده. درست است. خلق مانده از اوتیرجن. آفرین صحیح گفتی. خلق ماندن از اوتیرجن باید نباشه. خلق ماندن از اوتیرجن باید نباشه. درست میگی. بسیار عالی. جنرال صاحب هزاره خانه تو باد. در تلویزیون ما رو بسیار جا گفتی. خانه تو باد. آفرین. اینال برادر و عزیزایم، خواهرای عزیز، تکرار میکنم به امریکا پیام دوستی ملت افغانستان رسید، پایگاهش منظور شد. آل امریکا صداقت خود به همراه ما ثابت کنه. دوم، جرگه عزیز، آیا تاسو په خپلو فیصلو کې قناعت لري؟ ټول او دغه ستاسو فیصله ده د قطعنامه چې ولوستله؟ ټوله لاسونه پورته کړي، ټوله په دې قانع یاست، څوک مخالف نشته. راسي رمقت. بله
بله صحیح ده. په دې ماده کې موږ د امریکې سره ډیر کار وکړي چې تجاوز تعریف شي، چې تجاوز څه معنا، ولې چې کله چې موږ ستراتیژیک تړون غوږه د ډیر مهم سوال وکړي، کله چې موږ ستراتیژیک تړون د امریکې سره امضا کړي په هغه کې یو ماده وه چې امریکا به د افغانستان سره کله چې پر افغانستان حمله کیږي یا تجاوز کیږي همکاري کوي. تړون چې مو امضا کړي زموږ د همسایه هېواد څخه توپونه او راکټونه راغله خو امریکې را سره ونه منل. دا پړه را سره کړې ده. د دې پړې هم یو دلیل دا دی چې دلته کوښ کوم ضمانتونه ډېر شي. مهرباني کړئ مهرباني کړئ مهرباني کړئ مهرباني کړئ. کشور ما حربی هست یا مستعمل است یا ذمی. از یک قسم کافرهایی که از یک قسم زیاد نیست کم هم نیست. کافرهایی که در کشور ما میارد یا حربی هست برادرها اجازه بتین، خواهش میکنم اجازه بتین. درست میگیم مولی صاحب، ادامه بتین. فهمیدیم. اجازه بتین. مولی صاحب جوابتان دستی میتم. درست شد. شنیدم. خواه بزرگای عزیز اجازه بتین. مولوی صاحب ما سوال برحق کردن. این جرگه است. اینجا برای آزادی بیان مردم آمدن، نه برای معنی بیان. خوب نیست که شما اعتراض میکنه کسی که صحبت میکنه. اگر همین ترتیب مجالس 50 کمیتی تان بوده باشه که کس را اجازه صحبت ندادین، پس این قطعنامه قلابی است. اگر قلابی نیست چرا اجازه ندادین صحبت کنه؟ درست نیست. آزادی بیان حق میگیست. خواه را برادر عزیز، شما فعلا در افغانستان در موسعی لوگر بعضی ها رفتن نمیتونیم، شما در ازر رفتن نمیتونیم، شما در زابل در 4-5 ولسوالی رفتن نمیتونین، شما در غزنی در نصفش انتخابات کردن نتونستین، شما در هلمند 4-5 ولسوالی به دستان نیست، شما در پکتیکا ولسوالی ها را به اختیار ندارین، شما در بدخشان جنگ داشتین. یه تو نیست که وطن کلگی به موافق است. حقیقت همی است. ولی دلیلی که ما میگیم صلح بیای هی است که وطن همگی به موافق شود. ما نظرات مختلف دی خاک داریم که با دور احترام کنیم. نظر مخالف دی خاک است و ما هم که اینجا ششتیم از روی مجبوریت به توافق کردیم تا خاک ما با هم متحد و صلح بیاید. پس قطعنامه تانه بزرگای عزیز، تعداد اکثریت مطلق من میبینم که تایید کرده، تعداد هم مخالفین داره و ما مرحله تطبیق میخوایم خوار که صلح بیاید. اگر صلح نامد علمی قرارداد باعث بدبختی افغانستان میشه. اگر صلح نامد این قرارداد باعث بدبختی افغانستان میشه. صلح شرط باز برای قرارداد.
امریکا بر ما صلح بیاره، ما این قرارداد به هر دو دیده با امراش منظور داریم و امر شما را قبول کرده امضایش میکنیم. بخیر باشید. اجازه بدید برای ترتیبات جرگه تان قوت‌های امنیتی افغانستان شب و روز کوشیدند. شب و روز کوشیدند. افتخاری خاک ماستند، مبارکشان باد. مردم کابل رنج کشیدند، تحمل کردند به خاطر که صلح بیاید، نه به خاطر که ما کسی را قرارداد بدیم، بلکه به خاطر که صلح بیاید. اجازه بدید قد گفتم که تقدیر کردیم. تقدیر میشن نیروهای امنیتی ما. کمیسیون جرگه به سرپرستی دارالنشاش مدبر صاحب سخت کوشیدن و اعضایشان از اینا تشکر میکنیم. فوق العاده از جناب حضرت صاحب، از اعضای محترم اداریشان از همگی تشکر میکنیم و با این امیدواری که قرارداد بر افغانستان امن بیاره، صلح بیاره و حکومت توسط رای مردم افغانستان بیاره. از شما تشکر میکنم. آباد و خوشحال باشین و انشاءالله تعالی که ما برای تطبیق قرارداد به نمایندگی شما با امریکا هم پیمان درست میکنیم، هم چنه زدن خود ادامه میدیم. تشکر. تکرار میخواهد بکنم که امریکا به خانه‌های وارثه نمیتونه وارد ایستانه. کسی رو کشته نمیتونه در خانه‌های. برو تریس تای خلق نیست بشنه. در افغانستان خلق به امن مید. اوصول برازی داشت نیست که رای امریکا به خون ارجو که نستی او به مملکت که میجنگی. یعنی برو در که رئیس امریکا این درست کرد که امریکا هیچ حق نداره که به خانه‌های افغانان بروه و این خوب بندنویسته و تحلیلی برای ما داده این وعده کرده. یک ابرقدرت دیگر مخالفت نمیکنه و اگر بکنه حاضر است این باید مظاهرات تشکیل کنه. مظاهره نیست صاحب، حتی قرارداد. اینا تعهد شدن که افغانان را در خانه‌شان نمیکشند. نجیبو که